ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار. بۇ سۆزۈمنى ھەر بىر ئۇيغۇر مىللىتى ئاڭلىغۇچە تارقىتىپ قويۇڭلار. بۈگۈنكى دۇنيادا بولاۋاتقان ئۇيغۇرلار مەسىلىسى توغرىسىدا قىسقىغىنە ئەڭ مۇھىم تېمىلارنى سۆزلەيمەن. بىرىنچى مەسىلە، ھازىر ۋەتەندىن چەت ئەلگە ئۇيغۇرلار چىقىۋاتىدۇ. بىز بۇنى ئاڭلاپ تۇرۇۋاتىمىز ھەر تەرەپتىن، قېرىنداشلار. قازاقىستانغا بولسۇن، ئوتتۇرا ئاسىيانىڭكى قىرغىزىستان، ئۆزبېكىستان تەرەپلەرگە بولسۇن، ھەتتا تۈركىيەگە بولسۇن، ياۋروپالارغا بولسۇن چىقىۋاتقان ئۇيغۇرلار بار. بۇ پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار ئۈچۈن بىر خۇشاللىق ئىش. چۈنكى بىر ئۇيغۇر بولسىمۇ تاجاۋۇزچى خىتايلارنىڭكى زۇلۇمىدىن، قەبزىدىن، تۈرمىسىدىن قۇتۇلۇپ كېتىش كېرەك، قېرىنداشلار. پەيغەمبىرىمىزنىڭ ۋاقتىدا ساھابىلەرنى پەيغەمبىرىمىز ھىجرەت قىلىشقا بۇيرۇغان، قېرىنداشلار. ھەر بىر ئىمان ئېيتقان مۇسۇلمانلارنى ھىجرەت قىلىشقا بۇيرۇغان. مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان. ھەتتا مەدىنە تۇرۇپمۇ شۇ زاماندىكى، يەنى خىرىستىيان مەملىكەتلىرىگىمۇ ھىجرەت قىلىشقا پەيغەمبىرىمىز بۇيرۇغان. پەقەت نۇرغۇنلىغان خىرىستىيان مەملىكىتى بولسىمۇ، پەقەت بىرسىگىلا بۇيرۇغان. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ يەرنىڭ پادىشاھسى بىراز ئادىل بولغانلىقى ئۈچۈن ھەم بۇرۇنقى، يەنى ئىنجىلنىڭكى، يەنى ئەسلى ھالى بويىچە ھۆكۈم سۈرگەنلىكى ئۈچۈن. ئەمما شۇ دۆلەتنىڭكى رەئىسىنىڭكى ئاشۇ ھىجرەت قىلغان مۇسۇلمانلارنىڭ سايىسىدە كېيىن مۇسۇلمان بولۇپ دۇنيادىن كەتكەنلىكى رىۋايەت قىلىندى، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن ئۇيغۇرلىرىمىز مەيلى تۈركىيەگە، مەيلى ئوتتۇرا ئاسىياغا، مەيلى ياۋروپاغا چىقسۇن، ھەرگىز ئۇلارنى ئەيىبلايدىغان ئىشنى قىلمايلى. مەيلى بىر ئىسلام مەملىكىتىگە، مەيلى بىر خىرىستىيان مەملىكىتىگە چىقسۇن، ئۇلارنى ئەيىبلىمەيلى. ئىنشائاللا، نەدە راھەت ياشىيالىسا، ۋەتەن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، دۆلەت ئۈچۈن ھەرىكەت قىلالىسا، ئاشۇ يەردە ياشىشى ھەممىدىن توغرا، قېرىنداشلار. چۈنكى ساھابىلەرمۇ شۇنداق قىلغان. ئەمما لېكىن ۋەتەندىكى ئۇيغۇرلارنىڭ چەت ئەلگە چىقىشى بىز ئۈچۈن خۇشاللىق، ياخشى ئىش بولغان بىلەن، ئەمما چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ۋەتەنگە قايتىشى، بۇ ئىنتايىن قايغۇلۇق بىر ئىش، قېرىنداشلار. خەتەرلىك بىر ئىش، قېرىنداشلار. يەنى قايتىۋاتقان ئىنسانلارنىڭكى خۇددى نېمىگە ئوخشاش؟ يەنى مۇشۇ پەرۋانە دەيدىغان بىر نەرسە بار. چىراغقا ئۆزىنى ئۇرىدۇ، ئۇرغان ھامان ئۆتتۈرىدۇ. ئۆزىنىڭ ئۆلىدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ، پەرۋانە ئۆزىنى چىراغقا ئۇردى، قېرىنداشلار. مانا مۇشۇ بۈگۈن ۋەتەن قايتىۋاتقان ئۇيغۇرلار ئەينى شۇ ئەقىلسىز پەرۋانىدىن ھېچقانداق پەرقى يوق. چۈنكى دۇنيادىكى ئەڭ ئەقىلسىز بىر جانلىقنىڭ بىرسى پەرۋانە، قېرىنداشلار. ئۇ ئۆزىنىڭ ئۆلىدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ چىراغقا ئۇرغانغا ئوخشاش، بۈگۈن ۋەتەنگە قايتىۋاتقان ئۇيغۇرلار ئۆزىنىڭكى بۈگۈن بولمىسا ئەتە تۈرمىگە كىرىدىغانلىقىنى، تۈرمىگە كىرمىسىمۇ زاتەن ۋەتىنىمىز ئوچۇق بىر تۈرمە بولاپ قالدى. تاجاۋۇزچى خىتاينىڭكى دىنىي ۋە مىللىي ياساقلىرى ئاستىدا زۇلۇم ئىچىدە ياشايدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ، خىتاينىڭ چاڭگىلىغا، قەپىسىگە كىرىدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ، ۋەتەنگە قايتقانلىقى، بۇ ئىنتايىن بىر ئېچىنارلىق بىر ئىش، قېرىنداشلار. بۇنىڭ زەرەرى پۈتۈن چەت ئەلدىكى ئۇيغۇرلارغىمۇ، ۋەتەندىكى ئۇيغۇرلارغا، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارغا بولىدۇ، قېرىنداشلار. دۇنيا ئاخىرەت زىيىنى ۋە ئۆزىگىمۇ بولىدۇ. ئەمما بەلكى مۇناپىق بولسا، ئۇنىڭ ھېچقانداق بولماسلىقى مۇمكىن. ئەمما دۇنيادا بولمىغان بىلەن ئاخىرەتتە ھەم ئۆزىگە، ھەم دۇنيادا خەلقىمىزگە ئۇنىڭ زەرەرى بولىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن چەت ئەلگە چىققان ئۇيغۇرلارنى قارشى ئالايلى، ئەمما ۋەتەنگە قايتقان ئۇيغۇرلار دىققەت قىلايلى. ھەم چەت ئەلگە چىققان ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ بەلكى خىتاي بەزى كىشىلەرنى خىزمەت ئۈچۈن ئەۋەتىشى مۇمكىن. ئۇنىڭغىمۇ ئېھتىيات قىلىشىمىز كېرەك، قېرىنداشلار. نېمە ئۈچۈن تاجاۋۇزچى خىتايلار يىللاردىن بېرى، يەنى 6-7 يىلدىن بېرى ۋەتەننىڭ چېگراسىنى ئېتىۋەتتى، ئۇيغۇرلارنىڭ كىرىپ چىقىشىنى چەكلىدى، ئەمما ھازىر نېمە ئۈچۈن ئېچىۋەتتى؟ ئاللاغا شۈكۈر، بەلكى بۇ بىزنىڭكى چوقۇم دېيەلمەيمەن، چۈنكى خىتاينىڭكى ئويۇنى ھەر خىل، قېرىنداشلار. بەلكىم بىز ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ چەت ئەلدە قىلغان داۋاسىنىڭكى پايدىسى بولۇشى مۇمكىن، قېرىنداشلار. نېمە ئۈچۈن چوقۇم دەپ دېيەلمەيمەن؟ چۈنكى بىزنىڭكى ئەڭ چوڭ نەتىجىمىز ۋەتەننىڭ مۇستەقىللىقى بولۇش، ۋەتەننى، قېرىنداشلارنى ئۈزۈل-كېسىل تاجاۋۇزچى خىتاينىڭ ئىشغالىيىتىدىن ۋەتەننى قۇتقۇزۇش. بىزنىڭ داۋاسىمىزنىڭكى تۈپ نىشانى بۇ، قېرىنداشلار. بىز ۋەتەننىڭ ئىچىدىكى قېرىنداشلارنى قۇتقۇزالمىغانلىقىمىز ئۈچۈن، بەلكىم دەيمەن، ۋەتەننىڭ ئىچىدە قېرىنداش پۈتۈنلەي قۇتقۇزغان بولساق، ئاللا خالىسا، بۇ بىزنىڭ تۆھپىمىز، بۇ بىزنىڭ ئەجرىمىز، بۇ بىزنىڭكى باش ئەگمەي قىلغان داۋاسىمىزنىڭ نەتىجىسى دەيتتۇق. ئەمما بۇنىڭ بۇنداق بولۇش ئۈچۈن قوراللىق ھەممىمىز ۋەتەنگە ئەمەلىي ھەرىكەت قىلغان ۋاقتىمىزدا، پۈتۈن دۇنيا تاجاۋۇزچى خىتاينىڭ دۈشمەنلىرى يېنىمىزدا تۇرغان ۋاقتىدا، بۇ ئۇنىڭدىن كېيىن ۋۇجۇدقا كېلىدىغان ئىش. بۇ ھازىرقى بىزنىڭكى نامايىش قىلىپ قويۇشلىرىمىز، باشلىقلار بىلەن كۆرۈشۈپ قويۇشىمىز، ھازىرقى بۇ داۋاسىمىز بىزنىڭ مۇستەقىللىقىمىز ئۈچۈن يېتەرلىك ئەمەس، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بەلكىم دەپ دەيمەن. بەلكى بۇ بىزنىڭ چەت ئەلدىكى، يەنى تاجاۋۇزچى خىتاينىڭ زۇلۇمىغا قارشى قىلىۋاتقان، كۈچىمىزنىڭ يەتكىنىچە ئېلىپ بېرىۋاتقان بۇ پائالىيەتلىرىمىزنىڭ نەتىجىسى بولۇشى مۇمكىن، قېرىنداشلار. بىز ۋەتىنىمىزنىڭكى مۇشۇ زۇلۇمنىڭ تۈگىشى، مەيلى لاگېرنىڭ تاقىلىشى ئۈچۈن نۇرغۇن بەدەل تۆلىدۇق، قېرىنداشلار. ئاچ قالغان، توق قالغان ۋاقىتلىرىمىز بولدى. ھەتتا مۇشۇ يەردە تۈرمىدە ياتىدىغانلىقىمىزنى بىلىپ تۇرۇپ بىز ياتتۇق، قېرىنداشلار. شۇ بىزنىمۇ مۇشۇ يەردە تۈرمىگە سولايدىغان ۋاقتىنىمۇ، ھەتتا سېنى بىز سولىمىدۇق، بىز سېنى تەربىيەلەۋاتىمىز. سېنىڭ بۈگۈن بۇ يەردە ياتقىنىڭنىڭكى ۋەتەن خەلقىڭ ئۈچۈن پايدىسى بولىدۇ، سەن بۇنى كېيىن چۈشىنىسەن، دۆلەت ئۇزۇننى ئويلايدۇ دېگەندەك بەزى گەپلەر، بەزى ھېكايىلەرنى ئاڭلىغان ئىدۇق، قېرىنداشلار. بەلكى، چۈنكى ئاللاھ يولىدا تۆلىگەن ھېچقانداق بەدەل بىكار كەتمەيدۇ. بىز بۈگۈنگىچە كېچە-كۈندۈز ھەتتا ئۆزىمىزنىڭ ئائىلىسىنىمۇ ئۇنتۇپ، ئۆزىمىزنىڭكى شەخسىي ئىقتىسادىنىمۇ، ئۆزىمىزنىڭ ۋاقتىنىمۇ، ھاياتىنىمۇ، ياشلىق باھارىنىمۇ بۇ داۋاغا ئاتاپ، نۇرغۇن ئىپتىرا، تۆھمەت، ھاقارەتلەرگە بويۇن ئەگمەي، مەنلام ئەمەس، ئەتراپىمىزدىكى نۇرغۇن قېرىنداشلىرىمىز، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بۇ داۋا ئۈچۈن بەدەل تۆلىدۇق. بەلكى ئاللا تائالانىڭ بۇنىڭ تۆلىگەن بەدىلىمىزگە بەرگەن بىر نەتىجىسى بولۇشى مۇمكىن، قېرىنداشلار. چۈنكى خىتاي بىلىپ بىلمەي بۇنىڭغا مەجبۇر بولغان بولۇشى مۇمكىن، چەت ئەلنىڭ بېسىمى بولغان بولۇشى مۇمكىن. بولۇپمۇ مۇشۇ تۈركىيەگە يېقىندا ۋەتەندىن ساياھەتچىلەر كېلىدىكەن، قېرىنداشلار. مانا مۇشۇ تۈركىيەنىڭ يولىنىڭ ئېچىلغانلىقىمۇ تۈركىيەدىكى مانا بىزگە ئوخشاش ھەم بەزى قېرىنداشلارنىڭكى تۆلىگەن بەدىلىنىڭ نەتىجىسى بولۇشى مۇمكىن، قېرىنداشلار. قىشنى قىش دېمەي، سوغۇقنى سوغۇق دېمەي، يازنى ياز دېمەي، ئىسسىقنى ئىسسىق دېمەي، نۇرغۇنلىغان سىياسىي داۋالار ئېلىپ بېرىلدى. يېقىنقى مەزگىلدە مەلۇم دەرىجىدە چەكلىمىگە ئۇچرىغان بولساقمۇ، ئەمما لېكىن يەنە ئىچكى جەھەتتىن بىز داۋاسىمىزنى كۈچلۈك ھالەتتە ئېلىپ بېرىۋاتىمىز. بۇنىڭغا ئاللا ئۆزى شاھىت، قېرىنداشلار. ئىنشائاللا، ھەر قانداق بەدەل بىكار كەتمەيدۇ، ئاللا خالىسا. لېكىن بىزنىڭكى مانا مۇشۇ بۈگۈنكىدەك ئازغىنىلا بىر نەتىجىگە ئېرىشىپ پەخىرلىنىپ كەتسەك بولمايدۇ. بىزنىڭ ئەسلى ئالىدىغان نەتىجىمىز ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى، ۋەتەندە قېرىنداشلارنىڭ ئۈممەتەن، ئومۇمىي جەھەتتىن زۇلۇمدىن قۇتۇلۇپ كېتىشى، ۋەتىنىمىزدىن زالىم تاجاۋۇزچى خىتاينىڭ چىقىۋېتىپ، ۋەتەننىڭكى خۇددى بۈگۈنكى ئەزەربەيجاننىڭ شۇشادا ئەرمېنىيەلەرنىڭ ھەممىسى چىقىۋېتىپ، ئەزەربەيجان خەلقى ئۆزى كېلىپ، ئۆزىنىڭ ئۆيلىرىدە ياشىغانغا ئوخشاش، قېرىنداشلار. ئەنە شۇنداق بولغان ۋاقتىمىزدا بىز ئومۇمىي جەھەتتىن قۇتۇلغان بولىمىز. ئۇ كۈن بولماي تۇرۇپ، بىز قۇتۇلمىغان بولىمىز، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز داۋاسىمىزدا توغرا يۆنىلىشتە بولۇشىمىز. بىز مىڭ توغرا قىلساقمۇ، ئامېرىكىدىكى، ياۋروپادىكى، ئىستانبۇلدىكى، باشقا يەردىكى بەزى ئۇيغۇرلار سىياسىيچە داۋا، دەرنەكچىلەر خاتا داۋا قىلسا، بىزنىڭ داۋاسىمىزنى بۇزۇپ ماڭىدۇ خالاس، قېرىنداشلار. شۇنىڭ بىلەن شۇ دېگەن ۋاقتىدا، مانا يولۇڭلار ئېچىلدىغۇ، كەلگەن كېلىۋاتىدىغۇ، كەتكەن كېتىپ بارىدىغۇ، خىتاي زۇلۇم قىلىۋاتىدۇ دەيسەن، ھەممە ئادەم ئەركىن كەلگۇ دەپ، خىتايغا سېتىلغان خەلقئارادىكى موللاملار شاھىتلىق بېرىدۇ. خەلقئارادىكى خىتايغا سېتىلغان رەئىسلەر شاھىتلىق بېرىدۇ. خىتايغا سېتىلغان مۇناپىقلار شاھىتلىق بېرىدۇ. خىتاينىڭ مۇناپىقلىرى ۋىدېئو تارتىپ، مانا بىز ئەركىن ياشاۋاتىمىز دەپ، بىزنىڭ قىلىۋاتقان داۋاسىمىزنى نۆلگە چىقىرىشقا تىرىشىدۇ. ئەمما بىزچۇ؟ بىز تاجاۋۇزچى خىتاينىڭ ۋەتەندىن چىقىرىشىنى تەلەپ قىلىمىز. بىز بۇ تۇپراقنىڭ ئىگىسى، بىز بۇ ئۆينىڭ ئىگىسى. يەنى شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇر دۆلىتى بىر ئائىلە بولغان بولسا، بىز بۇ ئائىلىنىڭ ئىگىسى. خىتاي ئۆيىمىزدىن چىقىۋەتسۇن، دۆلىتىمىزدىن چىقىۋەتسۇن، تۇپرىقىمىزدىن چىقىۋەتسۇن دېگەن ۋاقتىمىزدا، بىز دۇنيا ئاخىرەت داۋاسىمىزدىن پايدىلىنالايمىز، قېرىنداشلار. خىتاي، مەن زۇلۇم قىلمىدىمغۇ، لاگېرنى تاقىۋەتتىمغۇ، مەسچىت ناماز ئوقۇۋاتىدىغۇ دەپ، خەلقئارانىڭ كۆزىنى بوياش ئۈچۈن ئۇ چاغدا شۇ دېگەننى قېرىنداش كۆرۈنۈشكە ئىش قىلالمايدۇ. نېمە ئۈچۈن؟ سەن ھازىر نەدە؟ يەنە ئۇيغۇرلارنىڭ ئۆيىدىغۇ، ئۇيغۇرلارنىڭ دۆلىتىدىغۇ، ئۇيغۇرلارنىڭ تۇپرىقىدىغۇ. چىقىۋەتمەمسەن دەپ خەلقئارا بۇنى دېيەلەيدۇ. بىز بۇنى تەلەپ قىلغان ۋاقتىمىزدا. چۈنكى بىز نەچچە يىلدىن بېرى بۇنى تەلەپ قىلدۇق، ئەمما پۈتۈن دۇنيادىكى ھەممە سىياسەتچىلەر بۇنى تەلەپ قىلىۋاتامدۇ؟ ياق. ئاپتونومىيە تەلەپ قىلىۋاتقانلار بار. ھەتتا ئۆزىنى ئىندىجېنس دەپ، ئۆزىنى شۇ دېگەندە بىر ياۋايى ئىنسانلارنىڭ قاتارىدا ساناۋاتقانلار بار، ئاز سانلىق مىللەتلەرنىڭ قاتارىدا ساناۋاتقانلار بار. ھەتتاكى خىتاي بىلەن بىللە ياشىساقمۇ، زۇلۇم كۆرمىسەك مەيلى دەپ تۇرۇپ، خىتاينىڭكى يەنە شىرنىسىدىن ۋاز كېچەلمەيۋاتقان، خىتاينىڭكى يەنە بىللە ياشاشتىن ۋاز كېچەلمەيۋاتقان، خىتايغا قىزىنى بېرىپ، ئوغلىنى ئېلىۋاتقانلار بار، قېرىنداشلار. مانا شۇنىڭ ئۈچۈن بىز بۇلارنىڭ زەرىرىنى شۇ دېگەندە تارتىمىز، ئاللا ساقلىسۇن. شۇڭا بۇنداق داۋا قىلىۋاتقانلارنىچۇ داۋا سەھنىسىنى پۈتۈنلەي تازىلىشىمىز كېرەك، قېرىنداشلار. ئۇلارغا مۇناپىق دەپ تامغىنى پۈتۈنلەي ئۇرۇشىمىز كېرەك، قېرىنداشلار. ئاشكارا ھېچكىم مەن مۇناپىق دەپ چىقمايدۇ، قېرىنداشلار. ھەتتا كاپىرمۇ ئاشكارا مەن كاپىر دەپ چىقمايدۇ. پەقەت بىر دەججال، بىر كۆزى بار، قىيامەتكە يېقىن كېلىدىغان، پېشانىسى كاپىر دەپ يېزىقلىق بولىدۇ دەيدۇ، قېرىنداشلار. ئۇنىڭدىن باشقا ھېچكىم پېشانىسى كاپىر دەپ يېزىۋالمايدۇ، ھېچكىم مۇناپىق دەپ يېزىۋالمايدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇنى ئەقلىمىز، تەپەككۇرىمىز ھەم ئۇنىڭ ياشاۋاتقان ھاياتى، قىلىۋاتقان ئىشىدىن كۆرۈپ تۇرۇپ بىلىشىمىز كېرەك، قېرىنداشلار. ئاللا بەرگەن ئەقىل بار، بۇ ئەقىلنى ئىشلىتىشىمىز كېرەك، قېرىنداشلار. ئەمدى قېرىنداشلىرىمىز، يەنە بىر مەسىلىگە كەلسەم، چەت ئەل، ۋەتەندىن چىققان ئۇيغۇرلار ئەسلا ۋەتەنگە قايتمىسۇن. چۈنكى بىرسى بولسۇن قۇتۇلغىنى بىر نەتىجە. ئەمما لېكىن چەت ئەلدىكى ئۇيغۇرلار ئىمكان بار ۋەتەنگە قايتمىسۇن، قېرىنداشلار. ئۇ ئۇ يەرگە كەلمىسۇن. ئۆزىنى ئۆلۈمگە تۇتۇپ بەرمىسۇن. يەنە بىر مەسىلە، قېرىنداشلىرىمىز، 10 يىلدىن بېرى، 10 يىلدىن بېرى، يەنى نېمە دەيدۇ، ھۇمالاڭما چوققىسىمۇ، جۇمالاڭما چوققىسى تىلىمغا كەلمەيدۇ، قېرىنداشلار. ئاشۇ دۇنيانىڭكى ئەڭ ئېگىز چوققىلىرىدىن بولغان، ئاشۇ چوققىدىن ئاتلاپ مېڭىپ، يەنى ۋەتىنىمىزنىڭكى ئاشۇ تاغدىن ئاتلاپ مېڭىپ، ھىندىستانغا كەلگەن قېرىنداشلىرىمىز بار، قېرىنداشلار. ئاشۇ ھىندىستانغا كېلىش، ئاشۇ جۇمالاڭما چوققىسىدىن ئۆتۈش بىر تارىخىي بىر ئىش، قېرىنداشلار. ئاشۇ تۆت ئۇيغۇر 10 يىلدىن بېرى ھىندىستاننىڭ تۈرمىسىدە يېتىۋېتىپتۇ، قېرىنداشلار. ھىندىستان خىتاينىڭ تارىخىي بىر دۈشمىنى. خىتاينىڭ تارىخىي دۈشمىنى بولغان بىر دۆلەتتە تۆت دانە ئۇيغۇر 10 يىل تۈرمىدە ياتقان بولسا، بىزنىڭ قىلىۋاتقان داۋاسىمىزنىڭ نېمىگە پايدىسى بولاپتۇ دېگەن سوئالنى شەخسەن مەن ئۆزۈمگە قويدۇم، قېرىنداشلار. تۆت ئۇيغۇرنى خىتايغا چىش تىرنىقىدىن تارىخىي دۈشمەن بولغان ھىندىستاننىڭكى تۈرمىسىدىن قۇتقۇزالمىغان بولساق، بىز نېمە ئىش قىلدۇق دېگەن سوئالنى ھەر بىر سىياسىي داۋاچى ئۆزى قويۇش كېرەك، قېرىنداشلار. بەلكى بۇ تۆت ئۇيغۇرنى خىتاينىڭكى مۇناپىقلىرى، بەزى تەشكىلاتلار، چەت ئەلدىكىلەر، ئۇلار خىتاينىڭ چىقارغان جاسۇسى، تەربىيەلەپ چىقارغان ئادىمى، ھىندىستانغا ئەۋەتكەن جاسۇس قارىلاش ئارقىلىق ھىندىستاندا تۈرمىدە ياتقۇزۇۋاتقان بولۇشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ تۆت ئۇيغۇرنى ئاقلاپ، دۇنيادىكى ھەممە ئۇيغۇرلار ھەر خىل تىلدا، ئاشۇ ھىندى تىلى بىلىدىغانلار ھىندىستانچە تىلدا تۆت ئۇيغۇرنى قويۇپ بېرىشنى، بۇلار ئۇيغۇرلارنىڭ بىر قەھرىمان ئىكەنلىكىنى، ھە؟ تارىخىي بىر قەھرىمان ئىكەنلىكىنى، خىتاينىڭ جاسۇسى ئەمەسلىكىنى، ئۆزىنىڭ خىتاينىڭ زۇلمىدىن قۇتۇلۇش ئۈچۈن چىققان بىر ئۇيغۇر ئىكەنلىكىنى دەپ، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ھىندىستان تۈرمىدىن قويۇپ بېرىلىشىگە ھەممە تەرەپتىن كۈچ چىقىرايلى، قېرىنداشلار. يەنە بىر مەسىلە، قېرىنداشلار، قىرغىزىستاندا، قىرغىزىستاننىڭكى جۇمھۇر باشلىقى، ئاڭلىساق، قىرغىزىستاندىكىلەر ئۇيغۇرلارنى خىتايغا قايتۇرۇپ بېرىش ۋەدىسى بىلەن خىتايدىن نۇرغۇن پۇل ئالغانلىقىنى، ھەتتا ھازىر قىرغىزىستاندا نۇرغۇن زېمىنلارنى ھەم خىتاينىڭ سېتىپ ئالغانلىقىنى، قىرغىزىستان بەزى قەرز تۆلىيەلمەي نۇرغۇن يەرلەرنى ئالغانلىقىنى، بولۇپمۇ بىزگە ۋەتەنگە چېگرىداش بولغان، ھەتتا قىرغىزىستاندا نۇرغۇن تىجارەتلەر ئۈچۈن ھەم كان بايلىقىنى ئېلىش ئۈچۈن تىجارىي باغلانتىلارنى قىلىۋاتقانلىقىنى، ھەتتا قىرغىزىستاننىڭمۇ خىتايدىن، يەنى سىياسەت ئۆگىنىش، تېررورچىلارغا قارشى تۇرۇش ئۈچۈن تەلىم تەربىيە ئېلىۋاتقانلىقىنى ئاڭلىدۇق، قېرىنداشلار. ئاللا ساقلىسۇن خىتايدەك بىر زالىم دۆلەتتىن. ھەتتا قىرغىزىستاننىڭكى مەلۇم بىر مەسچىتلەرنى تاقاۋاتقانلىقى، قۇرئان كۇرسلارنى تاقاۋاتقانلىقى، دىنىي ئالىملارنى تۇتۇۋاتقانلىقى توغرىسىدا خەۋەرلەرنى ئاڭلىدۇق. بۇنىڭ ئۈچۈن قىرغىزىستاننىڭ جۇمھۇر رەئىسى، بۇ خەۋەر راستمۇ، يالغانمۇ، لىدېرى بولغان ئادەم ئوتتۇرىلىققا چىقىپ، پۈتۈن دۇنياغا بىر چۈشەندۈرۈش بېرىش كېرەك، قېرىنداشلار. چۈنكى قىرغىزىستاننىڭ جۇمھۇر باشلىقى بۇرۇن خىتاي بىلەن قىرغىزىستاننىڭ تىجارىتىگە قارشى چىقىپ، مۇشۇنداقلا ماڭسا، قىرغىزىستاننىمۇ خىتاي بېسىۋالىدۇ، خۇددى ئۇيغۇر دۆلىتىنى بېسىۋالغانغا ئوخشاش، خىتايدىن يىراق تۇرايلى دېيىش ئارقىلىق قىرغىزىستاننىڭ تۈرمىسىدە ياتقان ئادەم. كېيىن قىرغىزىستان خەلقى قۇتقۇزۇپ ئەچىقىپ، قىرغىزىستاننىڭ لىدېرى قىلدى، قېرىنداشلار. مۇشۇنداق بىر بولغان ئادەم. ھەتتا ئۇنىڭكى بىر تەرىپىنىڭ ئۇيغۇرغا تۇتىشىدىغانلىقى، بىر تەرىپىنىڭ قىرغىز ئىكەنلىكى، يا ئانىسى يا دادىسىنىڭ ئىكەنلىكى توغرىسىدا گەپلەرمۇ بار. مۇشۇنداق بىر ئادەمنىڭ بۈگۈن خىتاي بىلەن بۇ قەدەر يېقىن بولاپ كېتىش، خىتايغا ئۇيغۇرلارنى ئەۋەتىپ بېرىمەن دەپ خىتايدىن پۇل ئېلىشى ھەم خىتايدىن ئەسكىرىي، ھەتتا سىياسىي تەلىم ئېلىشى ئەقىلگە سىغمايدىغان بىر مەسىلە، قېرىنداشلار. بۇنىڭ ئۈچۈن نېمە ئىش بار؟ قىرغىزىستاننىڭ جۇمھۇر باشلىقى بۇنىڭ ئۈچۈن چۈشەندۈرۈش بېرىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن قىرغىزچە بىلىدىغان ھەم قىرغىزىستاندىكى بولسۇن، مەيلى چەت ئەلدىكى ئۇيغۇرلىرىمىز بۇ توغرىسىدا كۆپ خەۋەرلەرنى ئىشلىشىمىز كېرەك. بىز قىلايلىساق، بۇنىڭ ئىقتىسادىي، ماددىي، مەنىۋى ھەممە جەھەتتىن ئاجىز كېلىۋاتىمىز. چۈنكى بۇ داۋا پۈتۈن خەلقنىڭ داۋاسى، بىزنىڭ داۋاسىمىز ئەمەس. ھەممىمىز ھەرىكەت قىلايلى، قېرىنداشلار. يەنە بىر مەسىلە، سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، مۇشۇ قازاقىستاندىكى، قازاقىستاننىڭ ئوردىسى ھازىر رۇسىيەگە ياردەم بېرىپ، ئۇكرائىناغا قارشى ئۇرۇش قىلىۋېتىپتۇ، قېرىنداشلار. بۇنىڭدا نېمە ئىش بولىدۇ دېگەن ۋاقتىدا، قازاقىستاننىڭ ئەسكەرلىرىنىڭ ئۇكرائىناغا بېرىپ، رۇسىيە بىلەن ئۇرۇشۇشى، ئۆلگەنلەر كىم بولىدۇ دېسەڭلار، قازاقىستاندىن بارغان، يەنى قازاق مۇسۇلمان ئەسكەرلەر بولىدۇ. ھەتتا قازاقىستان ئەسكەرلىككە تىزىملاتقان ئۇيغۇرلارمۇ بار، قىرغىزلارمۇ بار، ئۆزبېكلەرمۇ بار. بۇلارمۇ مەجبۇر ئۇ يەرگە كېتىدىغان گەپ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن قازاقىستاننىڭكى رۇسىيەگە دەستەك بېرىپ، ئۇكرائىنا بىلەن ئۇرۇشىشىغا پۈتۈن قازاقىستاندىكى ھەم ئىچ سىرتىدىكى پۈتۈن خەلق قارشى چىقىشى كېرەك، قېرىنداشلار. چۈنكى بۈگۈن رۇسىيە پۈتۈن دۇنيانى ئۆزىگە دۈشمەن قىلدى، قېرىنداشلار. ئۆزىنىڭ بىر تاجاۋۇزچىلىقىنى، يەنى ئۇكرائىناغا بېسىپ كىرىپ تاجاۋۇزچىلىق ئېلىپ باردى، قېرىنداشلار. بۇنىڭدا يامان چوڭ بىر ئويۇن بار. بۇنى قىسقىغىنە ئاڭلىتىمەن، سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن قازاقىستانمۇ پۈتۈن دۇنيانى، پۈتۈن ياۋروپا دۆلەتلىرى، پۈتۈن ئامېرىكىنى، ئەنگلىيەنى، ھەممىنى ئۆزىگە دۈشمەن قىلىۋېرىشنىڭ ھاجىتى يوق. بۇ قازاقىستان ئۈچۈن ئىنتايىن زىيانلىق. رۇسىيەنىڭ بۇ ئويۇنىغا قازاقىستان خەلقى ھەم قازاقىستان دۆلىتى كەلمەسلىكى كېرەك، قېرىنداشلىرىمىز. ئەسلى مانا مۇشۇ ۋاقتىدا قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان پۈتۈنلەي مۇستەقىل بولۇپ، ئۆزىنىڭ دۆلەت ئىكەنلىكىنى جاكارلاش كېرەكتى. يەنى جۇمھۇرىيەت ئەمەس، قازاقىستان دۆلىتى. يەنى رۇسىيەگە باغلانغان ئەمەس، ئايرىم بىر ئۆزگە ئىكەنلىكىنى ئەسلى جاكارلايدىغان بىر پۇرسەتتە قازاقىستاننىڭكى چاڭگىلىغا قۇچىقىغا ئولتۇرغانلىقى پۈتۈن دۇنيانى ئويغا سالىدىغان بىر ئىش، قېرىنداشلار. ئۆتكەندىمۇ قازاقىستان جۇمھۇرىيىتىنىڭ جۇمھۇر باشلىقى چۈشۈپ كەتسۇن دەپ خەلق قوزغالغان ۋاقتىدا رۇسىيە ئەسكىرى ئەكەلگەن، قېرىنداشلار. بۇ قازاقىستاننىڭ يەنىمۇ رۇسىيەگە باغلانغان بىر جۇمھۇرىيەت ئىكەنلىكىنىڭ ئىپادىسى ئىدى. بۇ ئىش تېخىدىنمۇ، يەنى ئۇكرائىناغا دەستەك بېرىشى بۇنىڭ تام ئىپادىسى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا چىقىرىپ قويدى، قېرىنداشلار. ھەم قازاقىستاننى تاجاۋۇزچى خىتاينىڭكى قازاقىستاندىكى بۈيۈك ئەلچىسى نېمە دېدى دېسەڭلار، قېرىنداشلار، قازاقىستان نەچچە مىليارد، تىرىليارد قەرزدار بولغانلىق خىتايغا. دېدىكى، بولدى، بىز سىلەرگە پۇلىڭىزنى ئالمايلى، قازاقىستان خىتايغا قېتىلىپ كېتىڭلار، قېرىنداشلار. مانا مۇشۇنداق بىر خىتاينىڭكى، رۇسىيەنىڭ چاڭگىلى ئاستىدا قېلىۋاتقان بىر دۆلەت. يەنە بۇ چاڭگىلدىن چىقىپ كېتىشنىڭكى، بۇ ئىشغالىيەتتىن چىقىپ كېتىشنىڭ يولىنى ماڭمىسا، تۈنۈگۈن بىزنىڭ تارتقان دەردىمىزنى بۈگۈن قازاقىستان خەلقى تارتىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن قازاقىستان خەلقى، قازاقىستان دۆلىتى ئويغىنىشى، بۇنىڭغا چىن قارىشى كېرەك، قېرىنداشلار. بۇ رۇسىيەدىكى ئۇرۇش، يەنى ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشى ھېچقانداق ئۇرۇشقا ئوخشىمايدۇ، قېرىنداشلار. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى پەقەتلا رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ئەمەس، قېرىنداشلار. ئەسلى بۇ ئۇرۇش يەھۇدىيلار بىلەن خىرىستىيانلارنىڭ ئۇرۇشى. چۈنكى بۇ ئوتتۇرا شەرق دۆلەتلىرىدە، مەيلى سۈرىيەدە بولسۇن، مەيلى ئىراقتا بولسۇن، مەيلى مىسىردا بولسۇن، مەيلى پەلەستىندە بولسۇن، ھەممە يەردە ئۆلگەن مۇسۇلمانلار بولغان ئىدى. نۇرغۇن مۇسۇلمانلار جان تۆككەن ئىدى. ئەمما بۇ ئۇكرائىنا نېمىسى خىرىستىيانلارنى يوق قىلىش. بۇ، يەنى بۇ پەردە ئارقىسىدىكى بىر دېرىن دۆلەت دەيدۇ. بۇلارنىڭ قىلغان ئويۇنى خىرىستىيانلار، يەنى ئۇكرائىنامۇ بىر خىرىستىيان، رۇسىيەمۇ بىر خىرىستىيان. يەنى خىرىستىيانلارنى بىر-بىرىنىڭ قولىدا ئۆتتۈرۈش بىر ئويۇن ئىدى. ئەمما بۇ بىر قارىساڭلار خىرىستىيانلارنىڭ قولىدا خىرىستىيانلارنى يوقىتىشتەك قىلغان بىلەن يەنە بىر ئويۇن نېمە دېگەن ۋاقىتتا قېرىنداشلار، خىرىستىيانلار بىلەن مۇسۇلمانلارنى ئۇرۇش سېلىپ يوق قىلىش. چۈنكى رۇسىيەنىڭ ئوردىسىنىڭ 70 پىرسەنتى مۇسۇلمان قېرىنداشلار. 30 پىرسەنت رۇسلار بولۇشى مۇمكىن، 70 پىرسەنتى چېچەنلەر، كاۋكازلار، قىرىم تۈركلىرى، قىرغىزلار، قازاقلار، ئۆزبېكلەر، ھەتتا مەلۇم بىر قىسىم ئۇيغۇرلار قېرىنداشلار. مەيلى پۇلغا سېتىلغان ئەسكەرلەر بولسۇن، مەيلى ۋەتەنداش ئەسكەرلەر بولسۇن. شۇنىڭ ئۈچۈن بۇ رۇسىيە بىلەن ئۇكرائىنانىڭ ئۇرۇشى مۇسۇلمانلارغا ھەم خىرىستىيانلارغا بۈيۈك زىيان بېرىلىك، ئەمما يەھۇدىيلار بۇنىڭدىن پايدىلانغىلى قېرىنداشلار. ئۇكرائىنانىڭ جۇمھۇر باشلىقى يەھۇدىي ئىكەنلىكى 100% ئېنىق قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ ئۇرۇشقىچۇ دېگەن ۋاقتىدا قېتىلىشنىڭ ئۆزى بىر خەتەرلىك بىر ئىش قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ ئۇرۇشنىڭ، بۇ ئويۇننىڭ كەينىگە كىرمەسلىك كېرەك. يەنى بۇ ئۇرۇش ئارقىلىق رۇسىيەنىڭ مەقسىتى نېمە دېگەندە، رۇسىيەنىڭ مەقسىتى ئۇكرائىنانى ئالغاندىن كېيىن بۇرۇنقى سوۋېت ئىتتىپاقى، يەنى بۇرۇنقى سوۋېت، يەنى چوڭ دۆلەت چۈشۈۋالغان قېرىنداشلار. خىتاينىڭكى چىن ئىمپېراتورلۇق چۈشۈۋالغان ئوخشاش. رۇسىيەمۇ شۇ ئارقىلىق، يەنى ياۋروپا دۆلەتلىرىنى بېسىۋېلىش ھەم قىرغىز، قازاق، ئۆزبېكىستاننى، تاجىكىستاننى پۈتۈنلەي ئۆزىگە باغلاش، يەنى قايتىدىن سوۋېت ئىتتىپاقىنى قۇرۇش چۈشى ئۇكرائىنادىن باشلاش ئىدى. ئەمما ئۇكرائىناغا دەستەك بېرىۋاتقان، ئۇكرائىنانى بۇرۇن تىك تۇرغۇزۇۋاتقان، قوغداۋاتقان بىر كۈچنى بۇ بىرىنچى ياۋروپالار ئۆزىنى قوغداپ قېلىش بولغان بولسا، يەنى سوۋېت ئىتتىپاقىنىڭ قۇرۇلۇشىنىڭ ئالدىنى ئېلىش بولغان بولسا، يەنە بىر جەھەتتىن بۇ يەردىكى ھەم خىرىستىيان، ھەم مۇسۇلمانلارنى يوق قىلىش، دۇنيانىڭ نوپۇسىنى ئازالتىش قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ ئويۇنغا بولۇپمۇ مۇسۇلمانلار ئەسلا چۈشمەسلىكى كېرەك قېرىنداشلىرىمىز. يەنە سۆزلەي دېسەك جىق مەزمۇن بار، قىسقارتىپ سۆزلەيمەن. مانا مۇشۇنچىلىك سۆزلىسەم بۇ توغرىسىدا يېتىدۇ دەپ ئويلايمەن قېرىنداشلار. ئەمدى يەنە بىر مەسىلە نېمە دېگەن ۋاقتىمىزدا، سۆيۈملۈك قېرىنداشلار، چۈنكى دائىم سۆزلەشكە ۋاقتىم چىقمايدۇ. جىق سۆزلەپ سالىمەن، مۇشۇ ۋىدېئونى كۆپىنچە قېرىنداشلىرىمىز ئاڭلىسۇن. مىسال دەيلى، تاجاۋۇزچى خىتايغا قارشى بىزنىڭكى 5، بەلكى 10 مىڭ كىشىلىك ئوردىمىز بار. سۆزدە قارشى ئەمما. ئەمما لېكىن 20 يىلنىڭ ئىچىدە خىتايغا بىر پاي ئوق ئاتمىغىلى قېرىنداشلار. مىسال، تالىبانلارنى ئېلىپ ئېيتساق، تالىبانلارنىڭ ئىچىدە مەلۇم بىر قىسىم ئۇيغۇرلار بار. ئەمما تالىبان دۆلىتىگە 20 يىلدىن جىق تالىبانلارغا خىتايلار دەستەك بەرگەن ئەمدى. خىتاي بەرگەن ئىقتىساد بىلەن، خىتاي بەرگەن قورال-ياراغ بىلەن ئۇرۇش قىلىپ، بۈگۈن ئافغانىستاننى ئازاد قىلدى. خىتايدىن باشقىلارنىڭ ئەلۋەتتە بەرگەن دەستەكلىرى بار. لېكىن ھېچكىم سىز خىتاي بەرگەن قورال بىلەن، ياراغ بىلەن، نەرسە بىلەن خىتايغا قارشى ئۇ تالىباننىڭ ئىچىدىكى ئۇيغۇرلارنى ئۇرۇش قىلدۇرمايدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن شۇنىڭ تالىبانلارنىڭ ئىچىدىكى قەلبى ساپ بولغان ئۇيغۇرلار كاللىنى سىلكىش كېرەك. سىلكىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى مۇجاھىدلىرىمىز، ئەسكەرلىرىمىز ھېچقانداق گۇرۇپپىغا، ھېچقانداق نېمىگە تەۋە بولماسلىقى كېرەك. ئەمما بۇلارنىڭ قوماندانلىرى سېتىلغان بولسا، تېگى ئاستىدىكى چىقىۋېتىپ، بۇلار ئايرىم تەشكىللىنىپ، خىتايغا قارشى ھەرىكەت قىلىدىغان، خىتايغا قارشى ئوق ئاتىدىغان، تاجاۋۇزچى خىتاينى يوق قىلىدىغان بىر گۇرۇپپا بولۇپ شەكىللىنىشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن قوماندانلىق ئۈچۈن، رەئىسلىك ئۈچۈن بىز تەييار، قېرىنداشلار. مىسال، سۈرىيەدە بار بەزى گۇرۇپپىلارنىڭ ئىچىدىمۇ ئۇيغۇرلار بار. نۇرغۇنلىغان ئىنسانلار ئۆلدى، شېھىت بولدى. ئەمما بىر تال خىتاي، تاجاۋۇزچى خىتاي ئۆلمىدى. بىر ئۇيغۇرنى قۇتقۇزالمىدى. مەيلى ئافغانىستاندا شېھىت بولغان، مەيلى سۈرىيەدە شېھىت بولغان بولسۇن، ئەمما خىتايغا قارشى بىر پاي ئوق ئېتىلمىدى. بۇ يەردە قاتتىق چوڭ ئويۇن بار. 20 يىل مەن مۇجاھىد دەپ تۇرۇپ، قورال تۇرۇپ، ئەسكەر بولاپ تۇرۇپ، نېمە ئۈچۈن بىر تال خىتاينى ئۆلتۈرەلمىدۇق؟ ۋەتەندىن خىتاينى يوق قىلىمەن، ۋەتەننى مۇستەقىل قىلىمەن دەپ چىققان ئۇيغۇرلىرىمىز بۇ يەرگە كېلىپ، نېمە ئۈچۈن باشقا دۆلەتتە، باشقا يەردە ئۇرۇشۇپ، ئۆزىمىز ئۆلۈپ، بىر غېرىش تۇپرىقىمىزنى يا بىر خەلقىمىزنى قۇتقۇزالمىدۇق؟ بۇنى، بۇنىڭدىن كېيىن ئويلانمىساق، ئۆلۈپ، تۈگەپ، چىرىپ كېتىمىز، قېرىنداشلار. سىلەرنىڭ بېشىڭلاردىكى ھەم سىلەرگە دەستەك بېرىۋاتقان، قورال بېرىۋاتقانلار خىتايغا قارشىمۇ ياكى خىتايمۇ ياكى خىتاينىڭ ئۆزىمۇ؟ يا خىتايغا ئىشلەيدىغانلارمۇ، يا خىتاي بىلەن ئىشبىرلىكى بولغانلارمۇ؟ بۇنى ياخشى ئويلىنىشىڭلار كېرەك، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق قورال تۇتقان بىر ئۇيغۇر مۇجاھىدتا تاجاۋۇزچى خىتايغا قارشى بۈگۈن ھەرىكەت قىلىمەن، بىر كۈن بولسۇن بۇرۇن ئىش قىلىمەن دەيدىغان ئىدىيە بولسا، 20 يىلنىڭ خىتايغا قورال ئاتمىغان بۇ توپنىڭ ئىچىدىن چىقىپ، ئايرىم تەشكىللىنىپ، زادى تەييار، ئوق ئاتالايسىلەر، قورال ئاتالايسىلەر، ۋەتىنىمىزگە يول ئېچىپ مېڭىشىمىز كېرەك، قېرىنداشلار. بۇ توغرىسىدا كاللىمىزنى سىلكىۋېتەيلى، قېرىنداشلار. ھەم چەت ئەلدە 20 يىلنىڭ ئىزى، بەلكى 30 يىلنىڭ ئىزى سۆزلە سىياسەت قىلىۋاتقان دەرنەكچىلەر، تەشكىلاتچىلار، ئۇچىلار، بۇچىلار بار، قېرىنداشلار. ئەمما قىلىۋاتقان سىياسىتى ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى، مەيلى چەت ئەلدىكى، ۋەتەندىكى ئۇيغۇرلارنىڭ بىرسىنىڭ قۇتۇلۇشىغا سەۋەب بولمىغان بولسا، چوقۇم بۇلارنىڭ كەينىدە يىپنىڭ ئۇچىنى تارتىدىغىنى خىتاي بار دېگەن گەپ، قېرىنداشلار. چۈنكى ھەر قانداق ئىشتا بىر نەتىجە بولىدۇ، قېرىنداشلار. بىر چۈمۈلە ئۆي سېلىش ئۈچۈن كىچىككىنە كۆزگىلى كۆرگىلى بولمايدىغان پۇتى بىلەن پاتىلاپ يۈرۈپ ئۆي سالىدۇ، قېرىنداشلار. بىر دۆدەمۇ كىچىككىنە پۇتلىرى بىلەن ئۆزىگە توردا ئۆي سالىدۇ، قېرىنداشلار. نەتىجە بولامدۇ؟ كىچىككىنە كۆزى بىلەن كۆرمەيدىغان پۇتى بىلەن دۆدە ئۆزىگە ئۆي سالالايدۇ، بىر چۈمۈلە يەرنى كولىپ ئۆزىگە ئۆي قۇرالايدۇ، قېرىنداشلار. نېمە ئۈچۈن نەتىجە بولىدۇ؟ چۈنكى ئۇنىڭ كەينىدە چۆرىگەندە چۈمۈلىگە دۈشمەن يوق. يا ئۆمۈچۈككە دۈشمەن يوق. ئەمما ئۇيغۇرلار قىلغان ئىش نېمە ئۈچۈن نەتىجە بولمايدۇ؟ چۈنكى ئۇلارنى باشقۇرۇۋاتقان يىپنىڭ ئۇچى ئاكىسى باشقا دېگەن گەپ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن نەتىجىسى بولمايدىغان، نەتىجىسى چىقمايدىغان ئىشلارنىڭ كەينىگە كېتىۋەرمەيدۇ، قېرىنداشلار. بىر ئېشەك جېنىدا بىر يولدا ماڭغان بولسا، پۇتى تۆشۈك كىرىپ كەتكەن بولسا، قايتا شۇ يولدا ماڭمايدۇ. 20 يىل پۇتۇڭدا كۈندە تۆشۈك كىرىپ كەتسە، يەنە شۇ يولدا ماڭساڭلار، سىلەرنىڭ ئېشەكچىلىك ئەقلىڭلار يوق دېگەن گەپ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن نەتىجىسى بار ئىشلارنى قىلايلى. نەتىجىسى بار ئىشقا دەسمى سالايلى. نەتىجىسى بار يەردە جېنىمىزنى بېرەيلى. نەتىجىسى بار يەردە مېلىمىزنى بېرەيلى. نەتىجىسى بار يەردە ھەرىكىتىمىزنى قىلايلى. توغرا يۆنىلىش بىلەن مۇستەقىللىق ئۈچۈن ھەرىكەت قىلايلى دەيمەن، قېرىنداشلار. مۇشۇنىڭغا ئوخشاش سۆزلەيدىغان نۇرغۇن مەسىلىلەر بار. ئەمما مەن مەسىلىلەرنى قىسقارتىمەن، قېرىنداشلار. مەن چەت ئەلگە چىقىپ، بۇ داۋانى قىلىش جەريانىدا نۇرغۇن ئىسسىق سۇنى بېشىمدىن ئۆتكۈزدۈم. نۇرغۇن ئىنسانلارنى كۆردۈم، قېرىنداشلار. نۇرغۇن بەدەل تۆلىدىم، قېرىنداشلار. ئاساسىي بۇ داۋادا كىمنىڭ ئىش قىلىدىغان، كىمنىڭ ئىش قىلمايدىغانلىقىنى ئاساسىي جەھەتتىن تونۇپ يەتتۇق. مىسالەن، بىر مۇجاھىد توپلۇمنىڭ كىم ئىش قىلىدۇ دېسەڭلار، تۆت دانە قوماندان، 5000 دانە ئەسكەر بولغان بولسا، ئەڭ ئاز 4000 دانە ئەسكەر ئىش قىلىدۇ، بەلكى تۆت قوماندان، 1000 دانىسى ئۇنىڭ ئىچىدىكى قىلمايدۇ، قېرىنداشلار. مىسال، سىياسىي داۋا يولى، ئۆلىما ئالىملارنىڭ ئىچىدە، دەيلى، 100 دانە ئۆلىما بار، بەلكى بىر ساپا كۆيدە بىز ئېيتىمىز دېسە، 100 دانە ئۆلىمانىڭ ئىچىدە بەلكى تۆت دانە ئۆلىما ھەقىقىي ئاللا يولىدا دەۋەت قىلىدۇ، سۆز قىلىدۇ. قالغان ھەممىسى، قېرىنداشلار، ئىش قىلمايدۇ، قېرىنداشلار. سىياسەتچىلەر، دەرنەك تەشكىلاتچىلارنىڭ ئىچىدىمۇ، قېرىنداشلار، 100 دانە دەرنەك تەشكىلات بولسا، يا بىر ئىككىسى چىقىدۇ، قالغان ھەممىسى قورساق باقىدۇ، جان باقىدۇ، قېرىنداشلار. ئەنە شۇنىڭغا ئوخشاش سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، ئەمەلىي ئىش قىلىدىغانلار ئاز بولسىمۇ ساز. بۇلارغا دەستەك بەرسەك، ئىقتىساد بەرسەك، كۈچلەندۈرسەك، ئاندىن ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى قولىمىزغا كېلىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز ۋەتىنىمىز ئۈچۈن، ۋەتىنىمىزنى، قېرىنداشلار، جان بېقىش بىلەن، جان بېقىش بىلەن، باياشات ياشاش بىلەن قۇتقۇزغىلى بولمايدۇ، قېرىنداشلار. ۋەتىنىمىزنى جان بېرىش بىلەن، مال بېرىش بىلەن، ۋاقتىمىزنى، ياشلىقىمىزنى، ھاياتىمىزنى، ئائىلىمىزنى پىدا قىلىش بىلەن قۇتقۇزغىلى بولىدۇ، قېرىنداشلار. بىز ئۆزىمىزنىڭ ياشلىق بارىمىزنى بۇ داۋاغا بەردۇق، قېرىنداشلار. مەن چەت ئەلگە چىققان ۋاقتىمدا مېنىڭ چېچىمنى سانىغىلى بولمايتتى، بېشىمغا پاتمايتتى، قېرىنداشلار. ۋەتەن، مىللەت دەپ تولا غەم دەردتە بېشىمدا چاچ قالمىدى، قېرىنداشلىرىمىز. ۋەتەنگە چىققاندىن يا، قېرىنداشلار، بىز بۇ داۋاغا چىققاندىن ياقى بەلكى پۇللىرىمىزنى يىغقان بولساق، نەچچە مىليون پۇل يىغقان بولاتتۇق. ئەمما بىز ئۆمىلەپ، دومىلاپ يۈرۈپ، مەيلى قېرىنداشلىرىمىزدىن ئالغان دەستەكلىرىمىز بولسۇن، مەيلى ئۆزىمىزنىڭ تاپقان تەگىنىمىز بولسۇن، ھەتتا قەرز ئېلىپ تۇرۇپ، داۋا ئۈچۈن ئاتاپ، قېرىنداشلار، كەينىمىزگە پۇل تاشلىمىدۇق، قېرىنداشلار. ئاللا يولىدا ئەمىلىمىزنى تاشلاپ قويدۇق، سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز. مۇشۇنداق بەدەل تۆلىيەلىگەن ۋاقتىمىزدا، ياشلىقىمىزنى، ۋاقتىمىزنى بېرەلىگەن ۋاقتىمىزدا، ئائىلىمىزدىكى خوتۇن بالىلىرىمىزدىمۇ ۋەتەندىكى ئايال بالىلارنى، قېرىنداشلىرىمىزنى چوڭ كۆرەلىگەن ۋاقتىمىزدا، بىز ۋەتىنىمىزنى ئالالايمىز، سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز. بۇنىڭغا مېنىڭلا ۋاقتىمنى، ئىقتىسادىمنى سەرپ قىلىشىم يەتمەيدۇ. ماڭا ئوخشاش مىڭلىغان ئىنسانلارنىڭ يەتمەيدۇ. ھەممىمىز ئۈممەتەن ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھەرىكەت قىلىشىمىز كېرەك، سۆيۈملۈك قېرىنداشلار. توغرا يۆنىلىشتە ھەم توغرا يولدا مېڭىشىمىز كېرەك، قېرىنداشلىرىمىز. بەلكى بىزنىڭ بۇ قىلىۋاتقان داۋاسىمىزغا، ئاچ-توق قىلىشىمىزغا ئاياللىرىمىز چىدىماسلىقى مۇمكىن، بالىلىرىمىز چىدىماسلىقى مۇمكىن. ئەمما بىز چىدىشىمىز كېرەك، قېرىنداشلار. بىز چىداپ، ئاچ قالساق، توق قالساق، تۈرمىدە ياتساق، زۇلۇم كۆرسەك، ئىشكەنجە كۆرسەك، كىملىرىمىز ئىپتار قىلىۋەتسە، بەلكى ئۆلتۈرىمەن، زەھەرلەيمەن دەپ قەستلىسە، نېمە قىلسا، چىداپ ماڭالىغان ۋاقتىمىزدا ۋەتىنىمىزنى قۇتقۇزالايمىز. بىز قۇتقۇزالمىساق، بىزنىڭ قىلغىنىمىزنى كۆرگەن ئەۋلادلىرىمىز بىزدىن ئۆرنەك ئېلىپ تۇرۇپ، شۇ يولدا مېڭىپ تۇرۇپ ۋەتەن قۇتقۇزالايدۇ، قېرىنداشلار. بىزنىڭمۇ يېنىمىز كەتسە، بىزمۇ قۇتقۇزالمىساق، كېلەچەكتىن ئۈمىد كۈتكىلى بولمايدۇ. شۇ سەۋەبتىن ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھەممىمىز بىرلىكتە ھەرىكەتكە ئۆتەيلى. جېنىمىز بىلەن، مېلىمىز بىلەن، كۈچىمىز بىلەن، ئائىلىمىز بىلەن، ھەممە نەرسىمىز بىلەن ۋەتىنىمىزنى بىرلىكتە قۇتقۇزۇپ قالايلى، قېرىنداشلار. ئاخىرىدا دەيدىغىنىمىز، ئەقلىمىز بىلەن، ئىلمىمىز بىلەن ئىش قىلايلى، قېرىنداشلار. ئاللا تائالا ئىنسانغا ئەقىلنى، تەپەككۇرنى بەردى. ئەمما ھايۋانغا، قېرىنداشلار، بەرمەپتۇ. ئەمما لېكىن ھەر قانداق جانلىق، ھايۋان بولسۇن، قۇش بولسۇن، دەل-دەرەخ بولسۇن، ئاللاغا ئىمان ئېيتىدۇ. ئەمما ئىنسانلارنىڭ ئىچىدە، ئىنسانلارنىڭكى دۇنيا 8 مىليارد ئىنسان بولسا، 4 مىلياردتىن جىقى ئاللانى تونۇمايدىغان، ئاللاغا شېرىك كەلتۈرىدۇ، گۇناھ، مەسىيەت، ھارام ئىشلارنى قىلىدۇ، قېرىنداشلار. ئاللاھنى تونۇمىغان، گۇناھ، مەسىيەتتە، ھارامدا، كەيپ ساپادا جۈرگەن، ئاشۇ ئەقلىنى ئىشلەتمەيدىغان ئىنسانلاردىن، قېرىنداشلار، ئاللاغا ئىشىنىدىغان، سەجدە قىلىدىغان، ئاللاغا تەسبىھ ئېيتىدىغان قۇش، جانىۋار، ھايۋانلار، دەل-دەرەخلەر ھەممىدىن ئاشۇلار قىممەتلىك، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن دەل-دەرەخچىلىك، ھايۋانچىلىق قىممىتى يوق، ئاللاھنى تونۇمايدىغان قەلبى قارىلاردىن بولاپ قالمايلى. قەلبىمىزمۇ يورۇق بولسۇن، نىشانىمىزمۇ يورۇق بولسۇن، يولىمىزمۇ توغرا بولسۇن. ئىنشائاللا، بىزمۇ باشقا ئۆزگۈر مۇستەقىل دۆلىتى بار قېرىنداشلارغا ئوخشاش مۇستەقىل ياشايلى، قېرىنداش. نى دىنسىز، نى كاپىرلارنىڭ دۆلىتى بار. ئاشۇلار راھەت ياشاۋاتىدۇ، قېرىنداشلار. دۇنيادا ياشىغان تەبىئىي ئاخىرەتتە كۆرىدۇ. ئەمما بىز، ئاللا تائالا بىزگە دۇنيادىمۇ، ئاخىرەتتىمۇ ياخشى ياشاش ئىمكانىيىتىنى بەرگەن. پەيغەمبىرىمىزنىڭ بىر ھەدىسى بار. دۇنيانى دەپ ئاخىرەتنى تەرك ئەتمەڭلار، ئاخىرەتنى دەپ دۇنيانى تەرك ئەتمەڭلار دەيدۇ، قېرىنداشلار. بەزى ئىنسانلار دەيدۇ، دۇنيا دېگەن مۇسۇلماننىڭكى دوزىخى، ئاخىرەت جەننىتى، بىز بۇنى ياشايمىز دەيدۇ. بۇ خاتا، قېرىنداشلار. دۇنيا نېمە ئۈچۈن ئىنسانلارنىڭ دوزىخى بولسۇنكى؟ ئاللا تائالا دۇنيانى دوزاخ دەپ ياراتمىدىكى. پەيغەمبىرىمىزنىڭ بۇ ھەدىسىنىڭ روھىغا ئاساسەن ئۇ خاتا. دۇنيانى دەپ ئاخىرەتنى تەرك ئەتمەڭلار، ئاخىرەتنى دەپ دۇنيانى تەرك ئەتمەڭلار دەيدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز دۇنيادىمۇ ئاللانىڭ بەرگەن نېمەتلىرىنى، ئاللانىڭ بەرگەن رىزىقلىرىنى، ھالال پاكىزلىرىنى يەيمىز. ئائىلىمىز، ئايالىمىز، بالىلىرىمىز، ئاتا-ئانىمىز بىزنىڭ جەننىتىمىز ئەمەسمۇ، قېرىنداشلار؟ جەننەت ئانىلارنىڭ ئاياغ ئالتىدا دەيدۇ. ئائىلەڭلارغا قىلغان ياخشى مۇئامىلەڭلار، ھەرىكىتىڭلار، ھەممىگە ئاللا ئەجىر يازىدۇ دەيدۇ. ئەۋلادىڭلارنى ياخشى تەربىيەلىسەڭلار، ئۇلارنى ياخشى يېتىشتۈرسەڭلار، ئاللا شۇنىڭغىمۇ ئەجىر يازىدۇ دەيدۇ. گۈزەل ئائىلىمىزدە، گۈزەل ۋەتىنىمىز، گۈزەل دۆلىتىمىزدە خۇشال، خاتىرجەم نامىزىمىز، نىيازىمىز، ئۆزىمىزنىڭ مىللىي دىنىي ئەركىنلىك بىلەن ياشىساق، بۇ بىزنىڭ دۇنيادىكى راھىتىمىز ئەمەسمۇ، قېرىنداشلار؟ ئۇ قايداق دۇنيانىڭ دوزىخى بولىدۇ؟ شۇنىڭ ئۈچۈن ئاللا بىزگە دۇنيادىمۇ راھەتتە ياشىغىلى، ئاخىرەتتىمۇ ئاللا جەننەتتە ياشىغىلى نېسىپ قىلسۇن، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز دۇنيادا ۋەتىنىمىزنى قوغدايلى، ئاخىرەتتە جەننىتىمىز ئۈچۈن ھەرىكەت قىلايلى. ھەممىڭلارگە ئاللانىڭ سالامى بولسۇن دەيمەن، سۆزۈمنى قىسقارتىمەن. مۇشۇ سۆزۈمنى پۈتۈن گۈزەل ئۇيغۇرلىرىم ئاڭلىغۇچە تارقىتىپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم.